واجہ اکبر اقبال، جناب حاجی محمد اقبال بلوچ ءِ جگربند ءُ دلبند کہ آئی ءِ ناگتیں مرگ ءَ نہ فقط آئی ءِ سیاد ءُ وارث بلکیں دوست ءُ عزیز ہم یک ڈول ءَ پدرد بوتنت ءُ انگت ہم آئی ترانگ کہ مارا کپیت، مئے دل یک درکگے جنت۔ مرچیگیں روچ ءَ مئے راج ءِ تہا آ مردم کہ مالدار بی، مگیم بی، آ چہ ہر کس ءَ فراموش کاں، وتی چاگرد ءَ چو جلک ءَ تریت۔ بلے واجہ اکبر چشیں مردمے نہ بوتگ ءُ آئی ءَ ہر وقت وتی قوم ءِ، سیاد ءِ، وارث ءِ، زبان ءِ خدمت کنگ ءِ شوق بوتگ۔ آئی ءِ خیال بوتگ کہ من یک شریں فلمے بلوچی زبان ءِ تہا جوڑ بکناں۔ آئی ءِ نیکیں دل ءِ ارادہ آئی ءِ زندگی ءَ پورا نہ بیت، بلے آئی ءِ برات واجہ انور اقبال ءَ آئی ءِ ہما دل ءِ چست بوتگیں امیدانی سرجم کنگ ءِ واستہ ہمل ءُ ماگنج ءِ فلم جوڑ کت کہ آئی ءِ سکین کار محمد اسلم بلوچ بوت کہ آ ڈائریکٹر ہم ہم فلم ءِ۔ اے فلم ءِ تہا مئے ہما فنکار ایشی تہا آیاں وتی بودناکی پیش داشتگ انت۔ ما شمارا گوشیں شما اے فلم ءَ را بچارت ءُ آئی ءِ بد ءُ نیک ءَ بچارت ءُ مارا معلوم دار بکنت ءُ ہر وقت آئی ءِ چارگ ءِ واستہ ما شمارا وش اتک کنیں۔ بچارت نی فلم ءَ ہمل ءُ ماہگنج۔ ترا مبارک بات۔ تو چطور ئے؟ خدائے شکر اِنت، من جوڑ آں۔ خدائے صد ہزار شکر اِنت کہ مارا پہ مرادے کرت۔ ابراہیم۔ جی واجہ۔ برو، جارچینا بگش کہ ملک ءَ جار بجن کہ کلمت ءِ سردار زاہدگ حمل راج ءَ سلام ءُ درہبات گوش اَنت۔ خدا دادا بگش کہ ہما سیاہیں کاگرا ہیراتے بکنت۔ بدئی کیوا، بدئی کیوا۔ حمل۔ سردار مبارک ایں، مبارک ایں۔ دوری، تو سک گل ءُ شادان ئے، چی حال تئی گوں؟ قربان ہدا، سردار ءِ برات ءِ لوگا بانک پیدا بیتہ۔ گوں اے مستاگا تو سک ساڑایگ لوٹ ئے۔ اے حالا ہم پہ کلمت ءِ مردماں سر کنت۔ کائیگراں ہم دو کنت، یک پہ حمل ءَ، دگہ پہ ماہ گنج بی۔ حمل ءُ ماہ گنج وشیں نامے۔ مرحبا ورنا، مرحبا۔ میر بلوچاں، مروچگیں میڑ آسر بوت، وتی جاہ ءَ سبز پاں پر ترینت کہ نوں باج مز بہر بنت۔ حمل، تو ہم باج مز لوٹ ئے ابا؟ منا تیر ءُ کمان ءُ زہم بدے ابا۔ شاباش، بہادر ءُ مزنیں دلیں مردانی باج مز زہم ءُ تیر انت۔ حمل، نوں تو برو، تئی مات راہ ءَ چار انت۔ شما حمل ءِ حب ءُ واہگ دیست؟ ہئو، باید انت اے حب ءِ سرجمی تیمور ہان ءِ دست ءَ دئیگ بہ بیت۔ میر باران، تئی ہیال ءَ؟ من الم ءَ حمل وتی پیرانی ربیدگے ءَ پشچک نہ جنت۔ شاہدی پہ سروں اے چکاس ءَ باج بر بیت۔ باران، چنی لانچ بکن۔ ما دوشنبے ءَ سات ءُ سفر ءَ بنگیج کنیں۔ او ہا، ما یک شپ شمئے وسرک ءِ مہمان بئے، سرحال ءِ پیر بکن۔ ابا، ابراہیم ملورے، مچی بدینا۔ منی ہیالا مروچی ابراہیم نئیت۔ چون نئیت؟ آیا بازیں گوزگی چتا۔ آوا گوں وتی شنگا لیبا انت۔ دیرا اڑے۔ دنیگا چشیں مردے پیدا نہ بوتگ کہ ابراہیم ءَ را بہ بجینیت۔ بیا اڑے، تو بازیں باز کتگ، مرچی ترا ہبر خپیت۔ ما ہم زیتون ءِ تیل ءَ مشتگ۔ بچکارے، تو وتی کچ ءَ بند کن۔ ٹینگ ٹانگ کڑتانگ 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 کڑتانگ۔ بور منی بچلا، ہاں، گوشاں کرپاسے مان کن، کسی گپا مہ اشکن۔ بزور، ترا باج برگی انت۔ ہاں، بزور بور۔ منی شیر، اگر تو مرچی ابراہیم ءِ کروسا متاچینے، تو بزان تئی خیر نہ۔ تئی دان ہا بند۔ اشکتے؟ سرپد بوتے نا؟ برو غازی۔ شاباش۔ شاباش۔ بجا، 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 بجا۔ مرچی تو بجا تے مرگی شیر وارے نا۔ شاباش۔ جنائی کے وا، جنائی کے وا۔ شاباش۔ شاباش۔ حمل، منی ابا گشی تو دیر روگا ئے۔ ہو، پت منا کوہستان ءَ بارت۔ گڑا تو مارا چطور پجا کارے؟ ما چہ یک دگرا شموشکار نہ بئیں۔ منی واجہ، غم ءَ تالان بکن۔ تئی بار گیشینتگ بانو، و الما کہ سگی ایش، تئی دل تپرک راست انت۔ ما تئی مہر ءَ ترا بے تاہیر کرتگ، بلے پہ ملک و راج ءِ ہاترا حمل ءِ جدائی مارا سگیگی انت۔ حمل منی اوست و امیدانی شموکیں چراگ انت۔ تیمور حمل ءِ راہ ءَ چار انت۔ ساعت و سفر دپ و دستان انت۔ دل ءَ ڈڈ بکن بانو۔ او بلے، حمل اوں گوں گل لیبی انت۔ راست انت، ماتانی دل ءِ چک ہر وقت کسان انت۔ حمل 13می سال ءِ تہا انت۔ شکل ورنائی سیم و سرا انت۔ باریں چے سرال ات گوں۔ سردار ءِ سلامتی ءِ ہیر انت۔ پہ نواب خان تیمور خان ءَ قاصدوں روان داتگ۔ ہر وہدے کہ گشئیت، پہ لڈگ ءَ جارے پریناں۔ باز جوان ات کرتگ۔ ہدا کنت سوب لڈیں۔ اماں، باریں تو ملور ئے؟ زاناں تو منی روگ ءَ وش نہ ئے۔ پت گوشیت، تیمور ہان منا زہم ءُ تیر ءِ جنگ سوج دنت۔ پت گوشیت، گڑا من بہادرے باں، مزن باں، کلمت ءِ سردار بیاں۔ اگاں نہ، مات منا وتی شیراں پہل نہ کنت۔ اماں، تو منا وتی شیراں پہل نہ کن ئے؟ منی شیر ترا صد ہزار بار پہل انت۔ امل، تو روگا ئے؟ ہو ماگی۔ جنگی، من و روگ ءَ آں، بلے گوں ماگیگ ءَ جنگ و دعوا مکن ئے۔ من پرچا مڑائے؟ منی و گوار ئے۔ ہو۔ اللہ ءِ میار ئے۔ اللہ ءِ میار ئے۔ بزگ دیر رات، تو شر نہ کت۔ زاناں من چے گندگے کت؟ تو بگوشتن من نہ مڑاں۔ زاناں من کدی گوشتگ کہ تئی گٹا گراں؟ تو یہ ہوں بگوشتن کہ تو اللہ ءِ میار ئے۔ ترا اے گماں باز گپتگ۔ من اشانی منت واراں کہ مزنیں وشاتک اش کرتگ۔ شمئے مزنیں گندی انت۔ منی برات باران پہ تو گلگ داراں کہ منی گوار، گوارزادگاں تنیگا یک رند ہم دیم نہ داتگ ئے۔ تو ہم پدا دیم پہ کلمت ءَ نیاتکگ ئے۔ و حمل ءِ چارگ ءَ ہم نیاتکگ ئے۔ منی دل ءَ سک بوتگ کہ من بیایاں، بلے بازیں بے وسیں دست کٹی بوتگ انت۔ چونا مبارکی کلوہ دیم داتگ انت۔ جی ہو، ٹیکی و سوگات رسینتگ ءَ، بلے تئی جند ءِ آیگ پہ ما دلوشی انت۔ ہاں دگہ 12 سال انچنائیں گپے نہ انت نواب ہان۔ راستیں گپ ءِ لوٹ ءَ منی دل نہ بوتگ، بلے مئی راہ ءِ سر ہمیش انت، ہاس کہ تئی دل رنج مہ بیت۔ چشیں کار ءَ مکن سردار، من رد وارتہ، تئی کستر ءَ پادا پہلو بکن۔ مئی کار ءَ ہیر انت، پہ وتی گوار ءِ چارگ ءَ بیت کن ئے۔ باران ءَ ہم منی گوار دیم نہ دات۔ بچار سردار، باران ہاں گوں وت میاری کنگ ءَ انت۔ ہیر، اگاں نپرے بیت کن، من وت دیم دات کت۔ واجہ، پشک لنگ پہ سردار ءِ وشاتکی آتکا۔ بلے کئیت۔ سلام علیکم سردار، سلام علیکم۔ وعلیکم السلام۔ بگوش پشمبے، چی گپے؟ واجہ، ترا یات بی کرتے ڈگار تو منا داتگا۔ پہ شری، بلکیں بات کرتگ۔ من تئی دادا با کناں۔ چہ منا چہ نواب ہانا چہ زور پلتا۔ نواب، اے کمبخت، و چش گوشت۔ راست انت سردار، اے ٹپر کنٹیں مردے تو وت شرتر زانے۔ ڈگارے ہل داتگ، ویراندان کرتگ۔ نواب راست گوش انت، تو وت کارے موہ نہ او ڈگارے دگرے ہم نہ دئے کہ کشارے بکنت۔ واجہ ہمینچو کنوں کہ گزرانوں بہ بیت۔ بدبخت، تو تہنا پہ وتی لاپ زندگ ئے، چشیں کار ہزمت کنگ ء نہ ئے۔ اگاں دگہ چار مردمے گٹ گشاد نہ بیت، گڑا ڈگار ء ہیر و برکت گار بنت۔ تو منی توجیل چی بی واجہ؟ تئی توجیلاں من کناں، ترا پہ واری۔ شاباش۔ ہمے کہ تو لوگا رسے بس چکے نبزا گرے۔ اے زمانہ ہچ مگوش کہ چکے ہیال تکلیف تو ٹپی بیت۔ اشیا گوں۔ تئی سرپدی گپے نہ انت گلناز۔ پرچا؟ جنگیان ہمے کٹمے چک نہ انت؟ اگر من درآمداں ہون و تئیگ انت۔ بے راہیں گپاں مجن گلناز، چشیں تران چکانی دیما شر نہ انت۔ راستی ہبر کسا وش نہ بی، بلے مات دلیں پہ شومیں بچا ہزار مرادیگ انت۔ ہبر اش انت گلناز کہ جنگی و ہمل ہور نہ ٹہنت۔ اماں، تو چے گمیگ ئے؟ منی باسک نزور نہ انت۔ اللہ ترا نزور مکناتے منی واجو۔ بلے ہمل کئیت، ما آئی ء ہمچاراں۔ جنگی لالا، تو زاناں گوں ہمل ء جنگ کن ئے؟ اچھا، چے سر و شانے کناں؟ بلے پرچا؟ بلے ترا ہمل ء گماں گپتا پرچا؟ شما وت ما وت مجیڑ ات، برو چہ ادا۔ او بانو، اماں، ادا چیا نشتگ ئے؟ برے ترا برا لوگا۔ اللہ، برے۔ اللہ، او منی اماں، او، برے ترا برا۔ شاباش ہمل، شاباش۔ مرچی تئی بلدی ء من دلجم بوتاں۔ اے درست تئی جہد و کوششتانی مز انت۔ من نی دلجماں کہ سردار ترا بگندی، باز وش بیت۔ ہو، نی منا ہم پہ سردار ء باز زہیر کنت۔ راستیں، بلے دگہ چیزے کہ روچا رند۔ من وت ہم نزاناں من پرچا پہ روگ ء چش بے قرار و بے تاہیر آں۔ تئی بے تاہیری و بے قراری ء من شرتر زاناں۔ تیراں دلا بداراں، آرام دل بننداں، گرانی گماں بزیراں، آرام دل بننداں، تیراں دلا بداراں۔ دست مزیر بابا۔ من نشتہ بے قراراں، او دوست مزیر بابا۔ من نشتہ بے قراراں، چو وش توار سازاں، آرام دل بننداں، تیراں دلا بداراں۔ آرام دل بننداں، تیراں دلا بداراں۔ قول و قراراں پیشی، یاتاں پدا مروچی۔ قول و قراراں پیشی، یاتاں پدا مروچی۔ ماہرنگ ترا بگنداں، آرام دل بننداں، تیراں دلا بداراں۔ آرام دل بننداں، گرانیں گماں بزیراں۔ آرام دل بننداں، تیراں دلا بداراں۔ یک گندگیں سرحالے ماں ملک ءَ تالان انت کہ شما پہ سردار ءِ بدی ءَ لانک بستگ۔ تئی بے تواری گوشیت کہ دروگ نہ انت۔ ہر کس پہ زور ءِ توان سرداری کنت۔ چہ جیئند ءِ براتانی زور گیشتر نہ انت۔ ملک ءِ گیشتر مردم گوں من ات کہ من ہم زہم جن و زانتکارانی چک و نماسگاں۔ تئی پت ءِ زانتکاری جیئند ءِ چمدار ءُ باہوٹ انت۔ بے عقلی مکن، وتا ماں گپچلانی چاتا دور مدے۔ من نہ ترسے۔ میر بلوچاں، چماں پچ کنے، شر بچارے، اے حمل انت۔ حمل؟ حمل؟ او، ہمیشی حمل زندگی۔ اے مئے سردار انت۔ حمل ءِ جیئند انت۔ سالونک حمل ءِ شنگ باتاں۔ حمل؟ او منی بنگوہیں براتاں، من حمل آں، حمل ءِ جیئند آں۔ بلے حمل شمئے سرا پہ ظلم و زور سرداری نہ کنت۔ اگاں شما منا نہ لوٹ ات، من وتی کمان و جہبوا شمئے دیما بوریناں، وتی چادر ءَ بڈا جناں، چما راہ کہ اتکگاں، پدا ہما راہ ءَ رواں۔ من پہ شما ہیر و دوستی ءِ کلوہ آرتگ، بلے راج و قوم ءِ سرداری زہم جنیں باسکانی باہوٹ انت۔ دور دور حمل! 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 تاں کہ منا زندمان انت، حمل سرداری ءِ ہیرا مان انت۔ چشیں پہرا مبند، ناہودگیں گالا مرند۔ دل واجہ ءَ شور دنت، بے دل گلے نیمون کنت۔ اگاں تبے ہمیش انت، گڑا ہیک ءَ جنگی۔ دستا بدار، ردے وارتگ۔ تئی برات انت، آ سر کہ پشومان بیت۔ ترکائی۔ ابا، سردار، اجل۔ امل، منی پت، من پہ تو داشتگ۔ ہدا تئی ترا سلامت بکن۔ منا پہل بکن منی بابل، ترا ہوں راچار کرتگ۔ ماہ گنج تئی دشتار انت۔ تئی پیسری کار آئی ءَ گوں آروس کنگی انت۔ جنگان تئی برات انت۔ بدگمان مہ بئے۔ منا عارفیں باران دیما انت۔ جہد بکن کہ جنگی راہ بیئیت۔ ہرچی کہ واجہ ءِ پرمان انت۔ وت وتی دژمنی ءَ کنت کنگ انگار بکنت۔ مئے مستریں دژمن پرنگی انت کہ نوں پدا سرش کشتگ۔ شاہ بانو، امل، تئی مات تئی میار انت۔ منی دست بدار انت۔ درناز۔ کلمت ءِ پرمڑاہ ءُ مزن منگی میراں، منا اے گت ءُ گمان نیست ات کہ سرداری ءِ گرانیں بار اے رنگا منی نزوریں کوپگان کپیت۔ نزور گوشگ ءِ مراد اش انت کہ اگاں یک سردار ءُ حاکمے ستر بہادر ءُ سرمچار بہ بیت، دانکہ آئی ءِ راج گوں آئی ءَ ہم کوپگ نہ انت، آ چہ لٹ دستیں مردے ءَ ہم نزورتر انت۔ منی تہنائیں جند ہچے نہ انت، پرچا کہ راج پہ راج واجہ ءُ راج واجہ پہ راج۔ من پہ ہمے ملک ءِ ہاترا چہ طفلی ءَ در ملک بوتگاں ءُ پہ ہمے ملک ءِ دیمپانی ءَ زہم ءُ کمان ءُ جابو گوں باسکاں تیمارتگ۔ منا اے گپ ءِ ہم سما انت کہ چہ ہدا مرزی سردار ءِ نادراہی اور منی ناکو میر باران ءِ بیران بئیگ ءَ رند راج ءُ راجداری اڑ ءُ جیڑہاں پدا سر کشتگ ءُ اے ردا جنگیان پیشتر انت کہ منی جند ءِ برات انت۔ ہدا مرزی سردار جیئند مئے ہساریں کلات بوتگ۔ ہنوں اے گرانیں بار تہنا منی اناں، بلکہ مئے گوں شمئے درستانی جامیں کوپگاں انت۔ انچوش کہ اے ملک پیشا شمئے زہمانی میار بوتگ، انوں ہم شمئے باسکانی باہوٹ انت۔ درملکی دژمناں پدا سر کشتگ ءُ زرڈنگی پرنگی یک برے پدا مئے بیگواہ کنگا چن ءُ لانچاں انت۔ بلے راجے کہ تپاک بیت، ہر چشیں جوروارے دپا ہاک بیت۔ میرے بلوچاں، ناتپاکی راجانی بیگواہ کنگ ءُ بربادی ءِ مستریں نمون انت۔ یکی پترا گوات بارت ءُ ہزارانی توروا سیاہ مار ہم ساد بارت۔ عارفیں کماشاں، ہمسریں براتاں ءُ تنگہیں بچاں، ہمل ہم چو کہ پیشی بلوچاں گوشیت، پس مئے کوہیں کلات انت، برات مئے مزاری باسک انت، تنگہیں بچ مئے پلی ہسپر انت۔ دور دور حمل، دور دور حمل۔ من زاناں کہ تو آ ہبرا در برتگ۔ جنگی، تو رد وارتا، تو وتی ماتا اوں پجا نیارے۔ کئے وتی ماتا نہ زانت؟ ترا پرواہ نیست، بلے ما چہ جیئند ءِ حقا نہ چٹیں۔ جیئند، جیئند، تو وت زانے کہ کلمت ءِ سردار منی پیرک بوتگ، منا ہم حق است۔ حق ہمل ئیگیں۔ جیئند منی پت ءِ مستریں برات ات، پہ آئی ءَ وتی جانی ہم نہ پہریزت۔ ہمل چہ من ءَ کستریں، پہ آئی ءَ چہ پیسر سرداری منی حق انت۔ تو ہمل ءِ حقیں برات نہ ئے۔ چے بیت؟ ملک منی پیرک ءِ گند۔ اے بلوچی سرداری دود ءُ ربیدگ نہ انت۔ مکن گنوکے گوں ہمل ءَ تفاک کن۔ من بلوچے آں، چہ وتی کول ءَ ہچبر نہ بجاں۔ منی ارادو چو تلار ءَ انت۔ کینت ءَ تئی دل ءَ آس روک کتا، در بو چہ کلمت ءَ بے تران ءُ چہ مات ءَ۔ اماں، ہرچی گوشے بگوش، بلے بے ماتو مکن۔ برو کہ من سر نہ بستا چک نیارتا۔ اے چون بوت کنت؟ انچش کہ ماں یک میان ءَ دو زہم بوت نہ کنت۔ مزن ردے وارتگ۔ یک نگن ءَ دو قسم وارت کنت۔ بلے آ ایوک ءَ ہڈ ءَ چائیت۔ گندگیں کار بوت۔ تئی پت ءُ جیئند نک ءِ باسک بوتگ ات۔ گلناز ءِ ماگی کجا انت؟ آ چہ من ءَ بیزار ءُ ہمل ءِ راہ انت۔ مامے، تو پہ من ءَ چے گوشے؟ منی بے بسی تو شرتر زان ئے۔ راست ئے کہ گوں تو اے رد ءَ ہمراہ بوت نہ کناں، بلے منی زند ءَ ترا چدا کس گلینت نہ کنت۔ مامے۔ او، تو ادا ہر چیز لوٹے بکا، کس تئی سرا مان نہ تریت۔ بلے منا چہ تو چیزے نپر ہم لوٹیت۔ منی مردم ترا گون بنت، بلے برو، یک جوانے ایمنیں جگہ وتی بندرا بند، پہ وتی گوارزات انچو کرت کناں۔ جوان انت۔ گار با پہ تو مامے۔ زندہ باد۔ تئی کوٹ و کباہانی۔ مئے دل دوست وشی با، مئے دل پل وشی با، مئے دل دوست وشی با، مئے دل پل وشی با۔ مبارک من سالو ترارا، سالو مبارک من سالو ترارا۔ سالونک ہما داب کہی بانا۔ داب کہی بانا، ہما داب کہی بانا۔ شانک دئے زرا کہ زر چہ نہ دیم پانا۔ زر چہ نہ دیم پانا، زر چہ نہ دیم پانا۔ روچ مروچیگیں، روچ مروچیگیں کہ ہر کس شادانا۔ مئے دل دوست وشی با، مئے دل پل وشی با، مئے دل دوست وشی با، مئے دل پل وشی با۔ مبارک من سالوں ترانا، وشی با، مبارک من سالوں ترانا، وشی با، مبارک من آگنج، تو ہچ نہ گوشے ناکو؟ تئی چم ارس انت۔ من زاناں ترا تئی پت ءِ بے وہد بیرانی و جنگیان ءِ اے رنگی چہ ملک ءَ روگ ترا باز پدرد کرتگ، بلے تو زانے کہ منی ہچ میار نہ انت۔ ماہگل۔ سردار، کار کرا بوتگ انت۔ چے بیتگ تنگیج؟ ہمل ءَ گوں ماہگنج ءَ سور کرتگ۔ چے گوشے تنگیج؟ راست گوشاں سردار۔ ہمل ءَ شر کار نہ کرتگ۔ منی بیر چہ نزوریں جنین ءَ گپتگ ات۔ اے ہمل ءِ کم دلی انت۔ من ہچبر نئیلاں اے جستانی کناں۔ ہمل ءَ میاریگ مکن جنگیان۔ اے کار آئی ءَ پہ تئی واجہیں پت ءِ وہدی ءَ پدا کرتگ۔ میاریگ نہ انت، آ بے دل کشگ ءِ لائق انت۔ ہمل تئی برات انت۔ برات باسک بنت۔ کسے وتی باسکاں نہ بری۔ پت ءِ دژمن ءَ چک وتی باسک بکن۔ کسے راج دپتر ءَ چشیں گپ نیست۔ راج دپتر ءَ راج جوڑ کنت و آئی واگہاں ترینت ہم کرت کنت۔ نہ بوتگیں گپے۔ تلار کوہ ڈرینگ نہ بیت۔ بلے پہ ہمدلی ءَ ما یک نوکیں نوبتے درگت ءَ آرت کنیں۔ تو ہم زانے کہ پرتکیسی مئے ملک ءِ آدروا کنگ ءَ پہ گیگ و وار ءَ مہتل انت۔ تو پہ اے نیمون ءَ ہم من ءَ سارت کرتگ۔ من چشیں گپ نہ گنداں کہ بزاناں ہمل ءِ دل ءَ بگیر نیست۔ منی دل پہ تو پاک و ششتگیں شیشلاں اندیک انت جنگیان۔ او ما پہ سرجمیں بلوچاں دل پکیں براتی ءِ لوٹوک آں۔ بیا کہ ترا امبازاں بگراں و جیئند باران ءِ دود ءَ نمیران بکنیں۔ من جنینے نیاں کہ تو من ءَ ریپینے۔ من ءَ بچکاس و بچار جنگیان۔ جوان انت، گڑا کلمت ءِ سرداری ءَ من ءَ بدے۔ بہریں، بے تہاریں۔ کجا شت تئی دل پکی؟ اشتاپ مکن جنگیان، تئی چکاس من ءِ سر و چمان انت، بلے ہمینچو موہ بدے کہ چہ کلمت ءِ میریں بلوچاں شور و بنا بکناں۔ تو کہ ادا بئے، مردم منا چوں سردار من انت؟ اگاں راج و قوم کہ ترا نہ منیت، گڑا اے جہان ءِ ہچ زوراکی ترا سردار کرت نہ کنت۔ اچ تئی زند پہ ما بے مرادی انت، ابید چہ تئی کوش ءَ دگہ راہ نیست۔ اے کارا! چشیں نازانتی ءَ مکن جنگیان کہ اشی آسر جوان نہ بیت۔ ہوشی ءَ مانگشتگ ئے۔ بلے چے بگوشاں لشکران، ایوکا زندمانی اے دل ءَ وش نہ انت۔ ہاں، شمروچ، زاناں پیری ءَ ہم دل ءَ زندگ کرتگ؟ ہو لشکو، دل ہچ پیم نہ منیت۔ شوم تنیگا شش کسے و کشتگ۔ ہو، ہپتمی منی خیالا من ہم کشیت۔ اے کئے انت کہ تو چمی چیرا کتگ؟ پکیا جنکا ابرو جتگ۔ چی؟ و ماروکا؟ زار پتی سرا بات، بدبہت، آ و کسانی نے۔ اوڑے مردم زانا چی عمراں پیر بی، بزگ پت مرتا، مات ہم کورے، کسی نے کہ اڑائی بداری۔ چو بگوش، من حیراناں کہ مردم ہم چو اسپ و گامیشانی پیما دنتان چارنت۔ گڑا ماتی ہم رضا بوت۔ یک شنبیا منی نکاحی انت۔ بے ترانگ مبو۔ من رواں واجہ چہ اجازت گراں۔ تو مردماں حال بدے۔ ارے بوش، تو منی ہبرا گوش بدار۔ بے ترانگ مبو، مردماں حال بدے۔ او ہورے کوسگ، تو زاناں پیر نہ بے۔ بیا ات میر بلوچاں۔ ہیری، مرچی شما دو یک جاہے؟ ہاو سردار، براہیم مروچی پہ مزنیں ارزے آتکا۔ بگوش براہیم، چہ گپے؟ منی۔ اے کمبا و چو جنین ءَ مڑا کنگا ایں؟ سردار، براہیم ءِ سور و آروس انت۔ گوں شما دست بندی کنت کہ پہ عزتی بکن۔ ہاں براہیم، امبری بارے پہ کئے مرگ کلوہ آورتگ؟ واجہ، پہ مہرو۔ مہرک؟ شوم تو پہ مہرک؟ جوان انت، وش انت، برو پہ مراد بات ئے۔ اگاں زندمانی ءَ وفا کت، من الم ءَ کایاں۔ نظر باتو پہ سردار ءَ، حیراتو پہ سردار ءَ۔ برو۔ پدئی کیوں؟ سردار ہیر بات۔ بہ گوریچ، اگاں مرہزوں بہ بی، یک جستے کناں کہ منی دوستا چونیں ہوشی ءَ گپتگ؟ آکری اسامہ من سک دست گٹی کتگ گوریچ۔ آہ، چونیں وشیں روچ اتنت کہ کوہ سار مئے لیب و شکار جاہ اتنت۔ اناں بلے گوریچ؟ جی ہو۔ منی ہم دل ءَ بوتگ کہ یک روچے پہ شکار ءَ بہ کشیں، بلے تئی دزگٹیاں من ءَ ہم موہ نہ داتگ۔ گڑا بانداتیگیں روچ چون انت؟ جوان انت۔ گڑا روگ ءِ کاراں سرجم بکن ءُ بانداتیگیں روچ ءَ در کپیں۔ او ہاں، درگائی ءَ بگوش، دلگوش گوں راج ءُ قوم ءَ بکن۔ جی ہو۔ ہمراہ، شما ہمدا بدارے۔ بیا گوریچ۔ بدار۔ منی ہیال ءَ ہمدا ٹپینتگ۔ دلگوش کن سردار۔ تو شر زانے کہ بلوچ بے شکار ءَ نہ بیت ءُ شکارجاہ بے مزار ءَ نہ بنت۔ راست انت۔ راستیں گپ ءَ بگوش، تو زاناں ترسے کہ مزارے من ءَ پروشیت؟ منی دپ گوں کوہاں سک بات، بلے تو۔ بگوش چی گپے؟ دل ءَ مدار۔ چہ اے رستراں ابید دگہ مسترے ہم ہست۔ آ مستریں رستراں من فراموش نیاں۔ منی سگار وت پہ آیانی ہوناں ہوشام انت۔ تو گمیگ مبو، من ءَ اے مزار ہچ کرت نہ کناں۔ ابڑے بابی، اے آبریشمیں دست من ہاں پہ ایران ءِ مشگ ءَ شات نہ بات۔ توبہ، تو مزنیں بے بابریں جنینے، بلے حیر، جستا منیا چے بکا، چیزے بیار کشدی کن۔ نارست و نیست۔ چون نیست؟ اشکی نان بورا، ترا منی سرا بزگ نبیت؟ کمے واد و آپ اڈ بکناں۔ من چو کمبارے ہرا دم برتگوں، پادا کولیگاں۔ منی دست گٹے۔ زار مگر قربانو، ما وت رواں۔ وئے۔ سردار؟ بیا گوریچ، منی چماں مرچی تئی دل چو کلاتا وش انت۔ جی ہو، جنگیان ءِ سرسوجاں گپتگ۔ نواب ہان ءِ میار انت و وتی بندرے ماں کوہاں بستگ۔ نواب ہان؟ واللہ من ءَ اے گت و گمان ہچبر نیست ات۔ بلے ہیر، تو مردماں مچ کن، من پیداکاں کہ روے دو۔ جی۔ ہاں نا، پیداکی۔ ہاں گوریچ، بگوش، چے سرحال ات گوں؟ من پہ شوہازا کوہ ہسار پشت نہ گیتکگ، بلے جنگیانی سوج و پد پرے نزا ہچ جاگہے نیست۔ گڑا بزاں چہ کلمت ءِ سیم و سرا ہما دست انت۔ ہر جاہ بہ بیت، بلے وتا رکیت نہ کنت۔ ما ہم ہمے گٹ و گراں رستگیں۔ گوریچ، جنگیان من ءَ سک پکار انت کہ منی مکیں باسک بوت کنت۔ سردار، چہ مسقط ءَ کلوہ اتکگ کہ مئے باپاری بوجیگ دنیگت ءَ وتی منزل ءَ نہ رستگ۔ اچھا، بزاں اے بوجیگ ہم گوں پرنگیاں ڈک وارتگ۔ سردار! سئے ٹپی عرب پہ عرضی آتکگاں۔ منی ہیالا اے ہم گوں ہما پرنگیاں دچار کپتگ۔ پہ اے زرڈنگا ابید چہ دگہ مزیں بیڑبریا دگہ راہے نیست۔ درگائی، دیوانا ایر جنے، من پیداکاں۔ بگوشت، اے چنیں ظلم و زوراکی شمارا پرے حالا رسینتگ؟ سردار، مارا باپاری سامان گون بوتگ و دیم پہ مکران ءِ تیاب کرا پیداک بوتگیں کہ پرتکیسی زرڈنگاں پہ مئے بوجیگا بیڑ آورتگ۔ مئے بازیں ہمراہ اش کشتگ انت و سرجمیں مال و سامان اش پلتگ انت۔ ما ماں دریا ءَ چگل کرتگ۔ ہلتے وتی جان پہ ادا رسینتگ۔ گوں شما مزنیں زوراکی بوتگ۔ نوں شمئے بیرانی گرگ گوں مئے باسکاں بستگ۔ چطوریں وشیں شپے۔ ہر چیز مئے واہگ ءِ پیش سلام انت۔ تو اشکنے؟ چے گوشنت؟ پہ منی ہیال ءَ گوشگا انت کہ دیوان گوں ماڑانگیں شے مرید وتی ماہگونگیں ہانی ءِ چاگرد انت۔ بلے چہ لانگویں چاکراں ایمن مہ بئے۔ شے ہدا نہ کنت۔ بے تو منی روچ ہم بیمناکیں شپ بنت۔ زندمانی دل ءِ ہلانی نام انت ماگل، بلے ہمے ہلانی بے وسی نہ کٹوکیں زندمانی انت۔ ہو، دلانی ہل ءُ باہندان ءَ مرگ پر نیست، ہدا مہ کنت کہ۔ شاہدی پہ ایمان ءَ منی دل چہ تئی واہگ ءَ سرریچ انت ءُ تو جتائی ءِ ترانہ جنے۔ بلے من چے کناں؟ من حسامانی بندیگ آں۔ جنگیانی ناتپاکی ءَ من مزنیں آڑی ءَ ماگیشینتگ۔ زاناں بدیں روچ تنیگہ اے راج ءِ ہمراہ انت۔ اے راج ءِ زندمانی گوں سرجمیں بلوچ ءَ ہمگرنچ انت۔ ہر کس پہ کمک ءَ اوشتاتہ۔ اناں ماگنج، دنیگہ چوشیں دور چاری نیست۔ سروک گوشنت، پیسرا گم پہ وتی گسا بکن۔ انگہ کمے اوپار کش۔ من سوگند وراں ماگل، اے تئی واہگ ءِ پسو انت۔ تو شر زانے من چہ ہما روچا بے تاہیراں کہ بوجیگ ءِ پلگ ءِ حال پہ من سر بوتگ۔ اے ظالمیں پرنگی مسلماناں عذاب کوش ءُ مرگوار کنگا۔ واللہ من یک روچے ہم تاہیر کرت نہ کناں۔ ہدا ترا سیر مراد بکن۔ ہدا کن کہ من وتی سرجمیں زند ءَ پہ تئی راہ ءِ چاری ءَ گوازیناں۔ ماگنج۔ امل۔ ماتاں، چہ کمے دیر ءَ رند ما یک مزنیں توپان گبر کپیں۔ ہر کس وتی سر ءُ ساہ جنگ ءِ جہد ءَ وت بکن۔ منی سرمچاراں، شاباش، اے گشتا شما بے مٹیں سوبے کرتگ۔ مائیکل، باز مدتا رند تو منی تب ءِ کارے سرجم کرتگ۔ بگوش چے لوٹ ئے؟ مروچی من ترا پہ مروارد زرشان کناں۔ سر، تئی ہمراہی وت پہ من مستریں مڑاہ ئے۔ جوان انت، باز جوان انت۔ ہمراہاں، من چہ تئی وشمنی ءَ باز وش آں۔ بزانیت کہ مروچیگیں شاتکامی مائیکل ءِ شاتکامی انت۔ بنوش ات، پہ شری بنوش ات، دل ءِ تب ءَ بور ات۔ چاپ ءُ دھول کنیت، ناچ ءُ سوبت کنیت۔ شیلا، شیلا، زاناں من ترا دوست نہ باں؟ شیلا۔ مرچی من گوں وتی دزگواراں روگاں، انوں منا یل بدے۔ من کجا آں؟ تو مئے گورا ئے۔ تو کئے؟ من شیلا آں۔ شیلا؟ ہو، شیلا۔ من ادا چطور رستگوں؟ ہندا، تو وت زانے، انوں کمو آرام بکن۔ چطور ئے شریں گلگل؟ تئی پیشانی گرم انت، من زاناں کہ تئی سر درد کنت۔ تئی پونز منا سک دوست بیت۔ تو چی گوشئے؟ ہچ نہ، تو کمے آرام بکن۔ منا یلہ بدئے۔ من وت ترا یل دیاں، بلے تو منا یل نہ دئے۔ من ترا نہ داشتگ، بلکہ تو منا داشتگ۔ تو منا بندیگ کرتگ۔ من ترا بندیگ کرتگ؟ ہئو، منی دل ءُ دین، زان سما، درست تئی بندیگ آں۔ باریں تو چوشیں بے ساریں گپاں جنے؟ منی ہوش ءُ سار کہ تو برتگ۔ تو رد وارتگ۔ اگاں ردوں مہ وارتیں، چش گرفتار نہ بوتگ ئے تو۔ شیلا۔ جی منی ساہ ءُ نپس۔ پدا بگوش، منی نام تئی دپ ءَ چتور وش انت۔ چشیں سنگ دلی ءَ مکن۔ بس یک برے منا پہ مہر وتی ہمبازاں بگر۔ نیکی بد شناس مہ بئے۔ بے شگری مکن۔ پہ شری بچار۔ منی دیما بچار۔ منی شررنگیں مہمان، انچو مزی مہ بئے۔ من چو ندراں پہ وتی مہماناں۔ مہمان؟ شیلا، مہمان میزبان ءِ غیرت ءُ لج ءِ پہریزوک بیت۔ اے چے کسہ ئے؟ شما منا پرچا نہ گوشے کہ من ادا کئے آورتگ؟ من ترا دریا ءَ چتگ، ادا ٹپینتگ۔ تو دژمنانی انگیر ئے، ترا ما چیر داتگ۔ تئی ڈن ءِ درآہگ پہ تو مرگ ءِ کلوہ انت۔ اوپار کن، انوں آرام بکن، ما وت وارا گیگ کنیں، ترا چدا چہ در کنیں۔ ماں، تو انگت آگاہ ئے؟ زاناں واب نئیت؟ ہو شیلا، واب نئیت۔ پالو گاز ہیرے کنت بلکیں۔ ہو۔ شیلا، تو اے جنک منی پاسبان ءُ چوکیدار کرتگ انت؟ زاناں اشاں ترا پریشان کرتگ؟ اناں، بلے منی روگ ءِ راہ اش پلتگ۔ روگ ءِ گم ءَ مکن، داں بام ءَ اوپار کن۔ تئی روگ ءِ بندوبست پہ سرجمی بوتگ۔ من تئی درد وارانی ءُ مہربانیانی باز منت واراں شیلا، بلے تو انگت پہ المی منا نہ گوشتگ کہ کئے ئے؟ اوپار کن، ایشی ءَ چہ تو ہم زانتکار بئے۔ شیلا! اے درآمد کئے انت؟ من کلمت ءِ سردار زادگ ہمل آں۔ ہمل؟ ادا چطور اتکگ ئے دوست؟ منی بوجیگ شرتگ ءَ جتگ ءُ بڈتگ۔ من کہ چم پچ کرتگ انت، گنداں کہ ادا اوں۔ ہما کس ءِ شوہاز ءَ تو درکپتگ ئے، نی ہمایانی مہمان ئے۔ وش رنگ ءُ بہادریں سردار، نی ما ترا وش آتک ویلکم گوشیں۔ شیلا، سردار نی مئے مہمان انت۔ مزے بانک، درمان ور۔ حال و مالے نیاتکا۔ اے جوانیں سرحالے نہ انت گوریچ، تئی میار سر چما انت۔ بلے جنگیان مئے رسگ ءَ پیسر پیش ڈاہ بوتگ۔ تو ایشی ءِ آسر چے بیت؟ پہ کلمت ءِ سیت ءُ نپا گوں جنگیان ءَ گونگیں پہل ءُ ترانے کنگ بہ بیت۔ چہ شرتر نئیں؟ زہم جنئے تیمور ءِ پسگ، تئی اے نمونہ منا سک پہ درد کرت۔ جنگیان چہ ترا زوراک تر نہ انت۔ منی ہیال انت کہ من ترا سرپد کرت نہ کت۔ انوں مئے دلگوش پہ سردار ءِ شواز انت۔ او ہمے دمانا تئی ملکی جیڑہانی یکیں توجیل انت۔ اے راست انت، بلے بزانے کہ بانک پہ ہمل ءِ یکیں ساہ ءُ سرے دیما کلمت ءِ سرجمیں مردمانی سر ءُ مال کنگا ہچ رنگا منوگر نہ انت۔ پہ ملک ءُ راج ءَ بانک ءِ کچوئیں باوند ساڑاہگ کرزنت۔ من گوں تو زبان کناں کہ جنگیان اگاں پہ اے رنگ ءَ کلمت ءَ کئیت، پدا نہ روت۔ برو ات پیشک ءَ بیار ات۔ من پہ جنگیان ءِ گرگ ءَ وت راہے درگیجاں۔ چطور ئے ہمل؟ مہمان منتکار ءِ روپا انت۔ باور بکن ہمل، منی دل ءَ ہچ بدی نہ بوتگ۔ من زنگ ءَ نہ جناں شیلا، اگاں تو من ءَ نہ داشتگ، شرتر ات کہ دریا ءَ بمرتیناں۔ چہ اے رنگیں زند ءَ مرگ ہزار رند ءَ شر انت۔ پت گوشیت بلوچ باز بہادر انت۔ بلے آسنی لوپاں شیری پش نہ کپیت۔ اگاں بزانے اے تو کلانی یار بنت۔ من سرپد نہ بوتاں۔ منا بچار، جنین ءِ زبان چمن۔ منی گوش تئی زبان ءَ سرپد بنت۔ اے رنگیں گند ءُ چار پہ من ناروا انت۔ ادا مئے الیت ہمل پہ وتی ساہ ءِ ہاترا۔ زاناں کہ تئی پت مزنیں ظالمے، بلے ظلم دائم ءَ سردار نہ بیت۔ منی ایمان چوش کمزور نہ انت کہ پہ وتی ساہ ءُ جہد ءِ ہاترا دین ءُ ربیدگانی باپار بکناں۔ منا چہ اے مصیبت ءَ ریکینگ ءِ جہد ءَ مکن شیلا۔ تو منا یل دے ءُ برو۔ زاناں تو چہ منا شزار ئے؟ من نیکی بد شناسے نیاں۔ ءُ اے ہم زاناں کہ تئی دل ءَ پہ من واہگے چست بوتگ۔ بلے منی دل چہ واہگ ءِ باہنداں زبہر انت۔ من اے سرجمیں مڈی پہ ماگنج ءَ باہوٹ کرتگ ءُ اتکگاں۔ ماگنج؟ ہئو، منی لوگ ءِ بانک کہ من ءَ دنیا ءِ ہر چیز ءَ دوست انت۔ گوریچ، چہ درستا پیسر منا اے بگوش، تو چے نیت ءَ ادا اتکگ ئے؟ من پہ جنگ ءَ نہ، پہ سہل ءُ ترانگ ءَ اتکگوں جنگیان۔ گڑا بگوش، چے لوٹ ئے؟ پرنگیانی رسیں چم ءِ مسکیں ڈگار ءَ سکاں۔ اگاں اے پرنگیانی ٹیلگانی ترکینگ ءَ تو گوں ما کمک بکن ئے، تو ما پہ تئی کلمت ءَ آہگ ءَ وش ات گوشیں۔ منی سبز ءِ سگار ءُ ہوشام ارتگیانی ہون ءِ تنیگ انت، بلے بے ہمش انت کہ کلمت ءِ سرداری منا دئیگ بہ بیت۔ گڑا اے کمکے نہ انت، بزاں سودائے۔ پرچا؟ جیہند ءِ پت منی پیرک انت، من ہم ہمائی ءِ پشت ءِ پداں۔ راست انت، بلے ہمل ءِ زند ءَ تئی پشت پدی ناروا بی۔ ہمل؟ کجا انت ہمل؟ ہمل مرتگ۔ برو وتی مردمان ءَ بگوش، کہ پہ شری ءَ منا سردار بہ من انت۔ جنگیان، چوشیں جیڑہ ءِ آسر وش نہ بی۔ آسر ءِ پگر منا نیست۔ بلے اگاں ہون چوں آپ ءَ برچیت۔ اے بے راہی ات۔ عزت ءُ ڈاشور، زر، مزنی ءُ سرداری مہ رسیت، گڑا زندمانی چے گوشت؟ زندمانی گوات ءِ یک کولے، یک ابرواہے، یک وژدلیں وابے، بلے چریشاں یکے ہم پادار نہ بیت۔ ہدا ءَ بچار جنگیان، نیک ءُ بد ءِ نیام ءَ کشکے برند۔ تو لوٹے کہ من زندمانی ءِ گل ءُ گلزار ءِ ملگوراں بلاں ءُ آئی ءِ شل ءِ کنٹگ ءَ ہمبازاں بگراں؟ چش بیت نہ کنت۔ جنگیان، مسکیں سرزمین ءُ آئی ءِ آریپیں بچاں بچار۔ منا ریپینگ ءِ ہلت مہ کن گوریچ، بیرگری ءِ ہما بنجتیں آس کہ منی لاپ ءُ دل ءَ روک انت، آ بید چہ ہمل ءِ گرمیں خون ءَ کس تاست نہ کنت۔ اے بے ساریں گپ انت۔ من نزانتگ کہ تو پہ بلوچی نام ءَ چشیں پولنگی ءَ پہ وت من ئے۔ تو زانے کہ کاسد ءَ بند ءُ کوش پر نیست، چمیشکا چشیں گپے جنے۔ بلے نی چیدا برو کہ اوپاری گپے نیست۔ چش مہ بیت کہ منی زہم ہم یک کاسدے گردن ءَ جدا بکن۔ روگا ہو من رواں، بلے یات بکن، اگاں کلمت ءَ نی کاریت، ترا تئی مرگ پدا ءُ بس۔ سردار، ترا مبارک بات، ہمل ءَ بچے بوتگ۔ بس کن تنگی، اے پہ من مبارک باتی نین، چشیں بد پالی مزور۔ سردار۔ ہاو، سیاہ مارے چک سیاہ مارے بیت۔ شہزادگ منی راہ ءِ مزنیں سیاہ بندے بیت۔ ایشی ءِ سر برگ لوٹیت۔ انوں پہ کلمت ءِ بیڑ برگ ءِ بار وش ہم انت کہ درست بے سمائی ءَ نشتگ انت۔ ہمراہان! ءَ بگوش کہ شما چنت بوجیگ ءُ مردم بوتگ ات؟ گوں ما لیکو چیزے نہ انت۔ بے دلیں مردم لشکر ءِ بازی ءِ میار بیت ءُ بہادریں مردم وتی جند ءِ الماسیں سگار ءُ وتی باسکانی باہوٹ بیت۔ تئی گاگری ءِ گپ الم ءَ راست انت۔ جوان، بہادریں بلوچ، بلے نی تو وتی پروش ءَ من ئے کہ نہ؟ باج ءُ پروش، شکست ءُ فتح گوں جنگ ءُ مڑ ءَ سیادی کن انت۔ باسک ءُ سگار کہ چکاسگ بنت، نی شکست ءُ فتح ءِ گپ جنگ تامدار بیت۔ تو وتی شکست ءُ پروش ءَ انگت ہم نہ من ئے؟ ہچبر اناں، پرچا کہ راجے شکست وارت ءُ لشکرے پروش وارت ءُ چہ اے گپاں یکے ہم نہ بوتگ۔ اگاں من بلوٹاں ترا ہمے دمان ءَ کشت ءَ کناں، اے گپ ءَ من ئے کہ نہ؟ اے تئیگی گپے نہ انت۔ اے کار ہم ہما ہدا ءِ دست ءَ انت کہ منا پیداک ئے کرتگ۔ بزاں تو چہ وتی دست ءِ سنکلاں شمشکار ئے۔ گریشگانی شیر ءُ نر مزار ماں سنکلاں بنت، چونکہ تئی دوریں تولگاں یک ترندیں واہی وت مرگ ءِ کلوہ انت۔ ہمل، وتی مرگ ءَ وشاتک مکن۔ چہ مرگ ءِ مزاری پنجگاں کس وتا رکینت نہ کنت۔ منا مرگ ءِ بیما مہ دئے کہ من سیاہانی ساحلاں رستگیں بلوچے آں۔ او بلوچ حق ءُ راستی ءِ راہ ءَ وتی مرگ ءَ وت وشاتک کنت۔ ہمل، وتی دل ءَ شر بچار کہ رند ءَ پشومانی بے سیت انت۔ وتی ہیرا بلوٹ کہ پشومانی ءِ دیم گوں تو انت۔ تو دوزہ ءِ جمبل ءِ آس ءَ کپ ئے ہمل۔ بد کرداری ءِ آس ءَ تو وتا دور داتگ کہ تئی زانت ءُ سما ءِ سرجمیں شری ءُ تئی جوانیانی ہنڈال ستکگ انت۔ پد ءِ حال ءَ منی ہدا وت شر زانت۔ ہدا، ہدا، ہدا! کجام ہدا ءِ نام ءَ گرگ ءَ ئے؟ تو وتی ہدا کلمت ءَ یل دات اتکگ ئے۔ اے تئی نازانتی، ناسرپدی یا کہ مستی انت۔ ہدا ہر جاگہ ہست ءُ ہنوں ہم گوں ما، گوں تو ہمدا انت۔ اچے آئی ءَ بگوش کہ بہ ترا بریکینیت۔ ارمان کہ من ماں سنکلاں بنداں، اگاں ناں اے دروگ ءُ راست ہنوں پدر بوتگ ات۔ تو آ رنگ ءَ ہم زندگ بوت نہ کن ئے ہمل۔ اگاں تو پہ اے گپ ءَ چو الم ءُ دلجم ئے، گڑا کجام ترس تئی دل ءَ مان شانتگ کہ دستاں نہ بوج ئے؟ جور واریں زبان ءَ تھار انت، بلے ترس ءَ تئی یلیں دل گار انت۔ تو یک میریں سرداریں بلوچے، چمیشکا منی تئی چارگ بیت۔ منی چارگ ءِ نیمون ءَ مکن کہ آریپیں مرگ مئے کوہنیں دودے۔ وتا بچار کہ مرگ ءِ ترس ءَ چو بے ساہ ئے۔ گڑا پہ وتی کوش ءَ تیار بہ بئے میریں بلوچ۔ ایشی ءِ دست ءَ بوجیت۔ مائیکل۔ میریں بلوچ! بابا، پلیز۔ ہمل۔ ہمل، خدایا تئی توار اشکتگ۔ ہدا ہر کسی ءَ اشکنوک انت۔ ہمل، ما وت بہادریں و سرمچاریں زام جنانی بہادری ءَ بوہری ءَ ما منیں۔ بلے من لوٹاں کہ ایشی ءِ آسر ہم پہ تو ہمے رنگیں شری یے بیاریت۔ اے یک جوانیں بنگیجے۔ جوان انت۔ پہ منی نزا وشتر ایش انت کہ ما یک وت سیادی و سول ءِ ترانے بکنیں۔ وت سیادی؟ من تئی اے گپ ءَ شر دربرت نہ کناں۔ گیشتگیں گپے۔ بزاں سانگ بندی۔ سانگ بندی؟ او ہمل، من زاناں بلوچانی سکیں مزنیں ہڑ و جیڑہاں سانگ بندی گیشینیت۔ منی گند و زانگ ءَ شیلا ترا باز دوست داریت و ترا ہم پہ آئی ءَ واہگ است۔ اے تئی وتی بنا انت؟ اناں ہمل، شیلا ہم ہمے لوٹیت، بلے من ہلماں کہ ہمے رنگیں بنگیج کنگ ءَ چہ ہردوئیں راجانی دوستی سر بیت۔ اچھا، بزاں شمارا بے مرادی ءَ شاکارتگ۔ ہمل۔ شیلا، اے شمئے دود و ربیدگانی میار انت کہ تو وتی ورنائی ءِ باہندانی بور ءِ سر ءَ جھلت نہ کن ئے۔ شیلا، تئی نیکی من ءَ سر و چمان انت، بلے اے یک انچیں ڈکے کہ ہمل زند ءَ ایشی ءَ ہچبر سرجم کرت نہ کنت۔ چشیں گاہگیری وش نہ انت ہمل۔ کس گوں وتی دشمناں چش نہ کنت۔ وتا بے سوب مکن ہمل۔ من ءَ باز بژن انت کہ اے ردا شما پک بے سوب بئیت۔ چن پرنگی ہمل ءَ پسند نہ بنت۔ پشکش چش گونڈ انت کہ سرکونڈش در انت۔ ماہیگ و کورچل و تکساں ہور ورنت۔ نئے ذکرے جوینت و نئے ہدائی نامے گرنت۔ چکش بڈہ انت، گوشے حکی گلڑ انت۔ ہمل ءَ جن وتی ملک ءِ کاڑ ہمار چمیں دوست بنت۔ پشک و شلوار و سریگ و سر چادر انت۔ کبگی چش لڈ انت کہ آسکش ماں آستونکا چرنت۔ منی دوستگیں شیلا، پریشان مبو۔ اے وتسر بلوچ ءَ دنینگا منی زار گرگ نہ دیستگ۔ سر، ایشی ءَ حساب کوش بکن۔ ہو۔ ایشی ءَ مئے راج پہ طنز و ٹوک زرتگ۔ بگر گی۔ ایشی ءَ بڈا داگ بدے۔ تو چہ من ناراض ئے؟ تو دو گیشتر منا چہ مرگ ءَ ریکینتگ شیلا۔ من چون ءُ چتور چہ ترا ناراض باں؟ اولی گشت ءَ سر کپتے ات، بلے دومی دل ءِ واہگ ات۔ سیمی گشت ءَ چش مکن شیلا، اے بے رنگیں زندمانی ءَ من وش نیاں۔ تو بہادرے ہمل، اگاں گوستگیں واہگ ءَ بے ترانگ بہ کن ئے۔ چش بوت کت نہ کن، ہچبر بوت کت نہ کن۔ ترا منی سر ءِ سوگند انت۔ اے سوگند من ءَ سر ءُ چمان کہ تئی اے رنگیں روداری آپ ءِ سردی ءُ آس ءِ گرمی ءَ بیوگا کت کنت، بلے منی پاداری ءَ پولنگ کرت نہ کنت۔ ماہ گنج، منی درس بانکے، منی ساہ، منی جند، منی دل ہمائی ءِ میار انت۔ ہمل، منا گور گندا مہ کن۔ زر ءُ مال، عزت ءُ مزنی درست تئی مولد بنت۔ اے درست دنیا ءِ ریس انت شیلا۔ ماہ گنج ءِ بدل ءَ اگاں من ماہ ءُ استار ہم برساں، من آیاں ارس ءِ کساس نہ ماناں کہ مروچی منی ترانگ ءَ شلینگ ءَ انت۔ تو ہدا ترسیں بانکے ئے شیلا، وتی واہگ ءَ من ءَ باوریں، بلے تو زان ئے کہ من بے وس آں۔ ہمل، من پہ تو ورگ آورتگ۔ من ءَ شد ءَ نہ گپتگ۔ اناں، تو شدیگ ئے کہ من دل وش بیت۔ زی چیشاں دو گٹ امبور مئے ملک ءِ جوان ترنداپ انت۔ ترنداپ؟ شراب؟ مئے دین ءَ ناروا انت، حرام انت۔ اگاں آپ است دو گٹ بواریں۔ تو مزن دلی ئے شیلا۔ من کلمت ءَ برساں، پہ تو گران بھائیں سوگات ٹیکی کناں۔ پہ من چہ تو شرتریں سوگات چے بوت کنت؟ من تئی باہند ءَ جوان مارگ ءَ آں۔ چون کناں؟ استان چہ ہر کار ءَ دیمتریں۔ اگاں ترا گوں من بے کچیں دوستی ءُ واہگے، گڑا من ءَ آزات بکن کہ وتی ملک ءُ دیار ءَ برساں ءُ پدا پہ تو ہم چیزے کت بکناں۔ بلے چتور دلجم بباں؟ قول بلوچانی چو کہ سوگند انت، من باز جلدی پدا تران ءُ کایاں۔ باندا مئے ناتال انت، مردم گوں شادکامیاں دستگٹ بنت۔ تو تیار ببئے، من سرجمیں کاراں گیگ ءُ گوم کناں۔ یک کٹیگے ہم دریا ءِ کندی ءَ ترا رسیت، دیما تئی بہر۔ گوریچ! جنگیان ءَ پہ ما بیڑ آرتگ۔ جنگیان! بدار! او بے باتاں بدار! اے منی مات انت کہ شما کشت۔ مات؟ اے تئی مات انت؟ او پلان، اے منی مات انت۔ ما ایشی ءَ گوما شرط کرت کہ من چطور کلمت ءِ سردار باں۔ بلے شمارا کئے گوشتا کہ اے پاسا بیائے؟ جہل زمبرت! اماں، منی مات، تو پہ منی جنگ ءَ پرچا سلاہ بست؟ زاناں تو نہ لوٹتگ کہ من کلمت ءِ سردار بہ باں؟ من نہ زانتگ کہ چہ من چش نہ رضائے۔ اف، افسوس، ارمان۔ پرمانے پہ چشیں زوراکی و ریپکاری ءَ۔ باریں، باریں ماگنج سرہوش ایں؟ بے ہوش تو ئے کہ پت مات ءِ کشگ ءَ چک پد نہ بوت ئے۔ سرا ہوش کن ماگنج، تو وت زانے کہ مات ءَ من نہ کشتہ۔ تو کشتگ، تئی مزنیں لالچی ءَ کشتگ۔ بچار ماگنج، دیما تر نیائے، اگہ نہ۔ چے منا کشے نہ؟ تو منی گوا زور ئے، بلے وتی عاقبت ءِ فکرا بکن کہ قبر تہاریں جاگہے۔ مانش ءِ قبر ءِ گما بے دلیں مردم دارنت۔ اگاں بنگش جوان انت، گڑا گم چے انت؟ جلدیان! تانکہ اے نمک واریں غلام ءَ توان ہست، اے سرجمیں ماڑی ءَ تو زان جت نہ کنے۔ مرد بہ بی جنگیان، گوں مرداں دست پنجگی بکن۔ مردانی جنگ ءَ جنین ءَ ہر جاہ امان انت۔ تو کئے کہ برات و گوار ءِ جیڑہ ءَ مان زیت؟ گوار و برات ءِ درگت و بنداں تئی دپ ءَ ہچ تام نیست۔ تئی دست مات و پت دوئینانی ہون ءَ چہ ریٹا انت۔ تانکہ گوریچ زندگیں تو سرداری ءِ پاگ ءَ نہ بندے او میریں چوٹو ہم نہ رندے۔ مروچی کلمت ءِ مسکیں ڈگار تئی ہون ءِ تنیگ انت۔ سیاہ پسا کہ مرگ زوریت، گڑا کارچ پشکنڈ انت۔ ترا زاناں مرگ ءَ آرتگ؟ بیا کہ منی زہم ہم سوہان انت۔ من دپا جنگانی بٹال وش انت، مرد ہما انت کہ پسوا بیار انت۔ کئی گردن کئی سگارا سوہان کنت۔ جنگیان، اشی پسو گوں مزاری سرپنجگ و باسکان انت۔ حرکت جنگیان!